ሰላም ቤተሰብ ሓውኹም ሚካኤል ስራሕና ደሞ ጎል ፋይበር ግላስ ይኸው እንግዲህ ባለ ጊዜር ምድሪ ተመስገን ይለብል ሳልሳይ ትእዛዝና همزያ አውጪና እንለኻለና ብጣዕሚ ጠንካራ ካብ ምዃኑ ተላዕለ ብዙሕ ሰብ ፈትይዎ ዳደወለ ይእዘና ኣሎ ንሕና እውን ብስርዓት ብፅፈት ከምዚያ ጌርና ፅፍፍ ዝበለ ስራሕ ከምዚያ ጌርና ሰሪሕና نلأخلنا انجليزي دعرو أكابي زسددنا يوم دولنا عزوزنا كونجو سرح نركوكينا بلاس أبراتاتونا لايك جورنا شير جورنا أو كلنا خبات صح أبراتاتونا عزوزنا خا بتصفت كونجو زخونة برودكت كونجو زخونة نبرات نركوكمينا